السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ہݨ روزے the time تھی ڳئے، ایݙوں سورج غروب تھیندا پئے۔ اے تہاکوں آواز سݨائی ݙیندی پئی ہوسی شاید۔ اے اساں روزہ کھلیندے پئے ہیں، جئیں روزہ کھولݨے او آ ونڄے۔ ہک ایہو جیہاں وقت وی آسی کہ اساں روزہ اپݨے محل اچ کھلیسوں، او محل خوبصورت ہوسی۔ وقت بدلسی انشاءاللہ۔ تساں ضرور میرے ساتھ رہوݨے۔ جئیں روزہ کھولݨے او آ ونڄے، بسم اللہ پڑھے۔ ٻیر ہن، ٻیر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ روزے the time تھی ڳیا، اساں کھلیندے پئے، ساݙا بھرا ہوئی۔ ہاں، ول ݙٹھا ویسی۔ اے پاݨی ویندا پئے فصل اچ، کݨک اچ۔ اے جگ خالی تھیا۔ روزہ ہی کھول گھدے، ہݨ کھڑے ہیں۔ ایݙے آ ڳئے ہیں بھرا کول۔ ہکو ہی روزہ ہے۔ اے آلو دی فصل ہے۔ آلو تے سپرے ماری نے، آلو تے ول سڑ ڳئی۔ او اردو سرائیکی نہیں آندی، او یار جیڑھی زبان آندی اوندے نال تے بݨاؤں۔ ول ہک زبان سکھ گھنسوں۔ ایہا زبان سکھدے سکھدے عمر مک ونڄے، ول آ کہو، اے کیا تھی ڳیا؟ تیرے دا کاسے۔ جلدی آ، میں وضو کر گھناں۔ میں ویڈیو بݨا۔ چلو کجھ تے سی۔ دوستو، اساں ایں جگہ تے نماز ادا کیتی ہے، ٹھیک ہے نا؟ اے نماز والی جگہ اساں بݨائی ہے، وضو کیتے، نماز ادا کیتی ہے۔ اے ساݙا مصلیٰ ہے، جیڑھا ساݙے مونڈھے تے آ ڳئے، اے ساݙا ہݨ مصلیٰ ہے۔ اتھوں اساں وضو کیتے، اساں اوں جگہ توں جتھوں روشنی گزردی، اتھاں روزہ کھولے، اتھاں وضو کیتے، اتھاں نماز پڑھی ہے۔ ہݨ اے موٹر سائیکل ہے، گھر وینے، لیکن کم ہے او کر گھنوں۔ اے بھوں والی در ہے، جیکوں توری وی آہدن۔ میں ساری زندگی، میں جتھاں وی جگہ ملی ہے نماز پڑھی ہے، مسیت ہے زیادہ تر میں نماز پڑھی ہے۔ جے اڄ میں اتھاں نماز پڑھی، میکوں خوشی ٻئی ملی ہے۔ او خوشی، مسیت والی خوشی ٻئی ہوندی ہے۔ مسیت تے بندہ نماز پڑھے یا امام دے پچھوں پڑھے یا خود پڑھے، اوندا حساب ثواب الگ ہے، خوشی الگ ہے۔ جیڑھی میں اتھاں نماز پڑھی ہے ایں جگہ تے، میکوں اتھاں ٻہوں وݙی خوشی تھئی ہے۔ اللہ دی قسم، میکوں وݙی خوشی تھئی ہے، ایں جگہ تے نماز پڑھی میں، دل خوش ہے، دماغ ہے، پریشانی ہے، ایں جگہ تے نماز پڑھی میں، پریشانی ختم تھی ڳئی۔ ایں پاݨی کوں ݙیکھو، اے اپݨی منزل دی طرف ویندا پئے، کوں جتھاں ونڄے، اوں اتھاں ہی ونڄے۔ ایویں ہی اساں ہی اپݨے کم دی طرف رواں دواں ہیں۔ ہک ݙیہاڑا ضرور آسی جݙاں اساں کامیاب تھی ویسوں، انشاءاللہ۔ تہاݙی سپورٹ چاہیدی ہے۔ باقی کے لیے اللہ حافظ۔